شمشيرالحيدري صاحب اسی انہن جے آرام گاہ تے آرام میں انہن جی وصیت ہوئی اساں کے ہن کراچی میں رکھیو ونجے ائی اساں کے اتے آرام کیو ونجے دوست یہ آخری آرام گاہ سائیں شمشيرالحيدري صاحب جی ہے جے چہ ایکڑو شمشیر ہو زمانے میں سب دنیا میں آج گزار